سلام كمي زنيحكم كبرات خاتل تليلة تي في نايلومي على تعسر تربعة خلتشحن أسران حمشن على تعسر تربعة قنبات كلتشحن أسران حمشن مربنا جمرالو تايو هوحات مويتالا ኣብ ትግራይ ውን ዝኾነ ዝተፈጥረ ነገር የለን ዝፈረሰ ውዕል ፕሪቶሪያ ውን የለን ምስጓግ ሙማት ናይ ህወሓትን ናይ ደብረጽዮን ናይ ዝጉጅለ ኣደመ ሙማትን ውዕል ፕሪቶሪያን በፍጽም ዘራኽብ የብሉን ዝኾነ ስታይ ከማን ሓሲብዮ ሓስቦ ከለኹሲ ውዕል ፕሪቶሪያ ናብ መፍራስ ወይ ከዓ ፈሪስሎ ማለት ይርዳእን የረግን ዘራኽብ የብሉን ውዕል ፕሪቶሪያ ካልዩ እዚ ጉጅለ እዚ ከዓ ካልዩ ስለዚ ኣብ ትግራይ ካብ ሕጅን ዳሓር ካብሎም ማዓንትን ዳሓር ብጉጅለ ኣደመ ወይ ከዓ በዚ ደብረጽዮን ዝመርሑ ህወሓት ዝመጽእ ዝኾነ ነገር የለን ኣብ ቂዑ ለኹል ነገራቱ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ትካላት መንግስቲ ኣብ ልዕሊ መንእሰያት ኣብ ልዕሊ ካልእ ዝኾነ ስጉምታት ክወስድ ወይ ከዓ ካልእ ነገራት كفتر مزفتن زوجل لذي فيدرال منجست سلطان على بحقي كحزن كحتن سلذي زوجل أبكي على كل نجاراته مالتي زعر زلوي مثلاً شفتها شعبيون كدحنا بك أريد ميتي سلذي زتعتز مثل كله فيدرال منجس بوليس فيدرال نمقالين بحفشان تقراي يأتلوز بالحبريتات هاليو يا جن مستي مسقاق ويكا قال نجر كيف التر خمتات تتحازي كونن نبتقدم فيدرال بوليس فيدرال ناي إثيوبيا زنوبرا عب تقراي نابو بقى كم ايربورت بانكتات كالوت ناي فيدرال تكالات نعو حالوان مقباريو از ጉጅለ ለازم ز حيل زي ዝኾነ ምግርጫው مسحاب ካለ مزفتنግን እቲ ስታይ ካለ ኾኒምበር ምእታው ናይዞም ፌደራል ፖሊስ ምስ ናይ ምስጓጉ ናይ ጉጅለ ኣደመ ብዙሕ ምተሓዝ ይብሉ ንዖም ንኽሕዚኦም ገለመለ ገለዝ ብል ሓበሬታታት ኣሎ ኖ ኣይኮነን ስለዚኦም ዝነበሮም ናይ ዓመጽ ስልጣን ወይ ከዓ ዝነበሮም ባዕላዊ ስልጣን ወዲዮም ኣለዉ ስለዚ ኣብ ትግራይ ኤርፖርት ጀሚርካ ባንክታት ካልኦት ናይ ፌደራል ትካላት ብዙሓት ኣለዉ ኣብ ኢድ ፌደራል ክሳብ ዝኾኑ ግዜ ፌደራል ባዕሉ ክሕልዎም ወይ ከዓ ክከላኸለሎም ግድን ስለ ዝኾነ እዩ ዝኣቱ ዘሎን ትግራይ እዚኣ በዚኣ ንረዳይ ኣካል بسنك زون جل زيهم نابتقند وانا مدبي كاتو تعمي من سي تجراي اب حماق قنتات هالو دمص خنو بفلاي ونن عبيت محبراو ميديا دمص خت كونو تقول لكم من سي تجراي اب حماق قنتات هالو دحر ساي غبراي بسنك من كل جزيه قلت صنيحه بسنك زوم جل ادم وكا بسنك زوم دبرصيان زمرح وحاتن جنرالاتهم من سي تجراي مليونات برنا خفله ناب سدت كغوارت صنيحي كحال فلي سريحه كلوت صباح نغو ابتا بلصقتن معبلتن سلام زلوا تجراي تمليسه نفسي كمرح كابزول منسي تجراي كيستو على بزوم جوجله بزوم جنرالات زيوم ناي بزوم جنرالات ناي حوحات تتاليل تتالله ناب غوبوتات يمنن كاب اديس ابا جميرو ناب غوبوتات جوبوتن يمنن قومتات كساب سعودي هيوتن حلفه مليونات كفيل እንደገናውን ከምስታት ከመጽነሑ ካለ እስር ቤት አሉ ኣብ ጎቦታት የመን ማዓት መንሰይ ኣብ እስር ቤታት ናይ ስዑዲ ኣብ ባዕሉ ከተማታት የመን እዚ ሁሉ በቃ ማልያ ዘይብሉ መንሰይ ብጀካት ሞት ዘጋጥሞ ዘሎ ብጀካት ኣብ ባሕር ሞይቱና ተባሃልና ንንገር ዘለና ብጀካት ብዙሕ ነገራት እዚ መንሰይ ትግራይ ኣብዚ ግዜ እዚ ኣብ ሕማቅ ኩነታት ይርከብ 30 ልዕሊ 35 ሺህ ዝኾን መንሰይ ትግራይ ኣበይ ተኣሲሩሎ ታይ ዓይነት መልእኽቲ ኣመሓላሊፉሎ ናባይ ብመሰንጀር ዝመጻተኒ ከም ብበልኩም እዚኣ ኣቃላሓልና ኣብ ሊሎ ቲቪ ድምጽ ኾነና ኣትብል
هذا الساستا يقبرلكم إيه اتمنى ساي بتعمي كلنا ناي ميديا أكالات غازيتانياتات أكتيفيستات بوليتيكينياتات مس إنجو يكون زم جبرت سنين تتابع سبعة مسلاتن ركب ويكا كنا دمع نخل سبات نزوم منسيات زيوم دمس نقولنم منسي تجراي بسنكي تجراي مسلماتهم بسنكي جنرالات ناي تجراين تتاليلون مليونات برنا خفله مواقلو صريح خمرسو زيك البرنا خفله ناب جوبوتات يمن ناب جوبوتات سعودي بقى فقد اسر بيت ينكلابتالو لذي يا دمصهم كونم يغباي نزم وصعاتن ጭቁናትን ፍትሕስ ኢኖማ በጸልማት እስር ቤት ኣብዘይ ፈልጡ እስር ቤት ተደርቢዮም ዝርከቡ ኣሕዋትና እዚኣ መልእኽቲ ሰይዶም ላይ ያለው ታያትብል ጻውዒት ህይወት ንምድሓን ያትብል ዝኸበርካ ህዝብና ህዝብ ትግራይ ደቅኻ ህይወት ንምቅያር ኢልና ካብ ዓድና ወፂና ኣብ ዓዲ ጓና ህይወትና ብጅምላ ይጠፋኣሎ ኦይልካ ህይወት ደቅኻ ንኽድሕን ንዓለም ኣስማዓልና እታ እንኮ መማረጽ ዘይብላ ዕድል ኣባኻ ጥራሕያ ንስኻ ጥራሕኻ ጨኪንካ ዘይትጭክነልና እምበር ዓለም ጨኪናትልና ይብሎ ኣብ እስር ቤት ኣብ ስዑድን ኣብ የመንን ዝርከቡ ኣሕዋትና كبرات تخاتل تليلة تي في الزنبلكم زلخوي كم بلكم صنحكم نايرودونا صاوعيت ويدما لبوانايتهم بچكانن سنت سبعونتن اب استفالالي بيت مأسرتات يمنن سعودن اب سقاي زركبو وصعات سدتنياتات منسيات تغار حواتنا يو اتزغرم طعمي حزب تግራይ እንታይ ዝኾን ዘሎ ኣነ ይርዳአን የለን በዘም ጀነራላት እዚኦም ተታሊሉ ማዕልያ ዘይብሉ ብሚልዮናት ዝቁጠር ብር እንዳኸፈለ ወላ እቶም ዶ سعودي እቶሞ እዚ ኣሻ ሚልዮናት ዝኸፈልካ ይብርኮ ኣብ ስዑዲ ክትከፍሎ ብተሎ ክትከፍሎ ኣይትኸልኒ ኢኻ ስዑዲ مساعتها بقى هيوتك أخا قاعد حين زلا نجزيو نيمسل مبر أو بقى نايس سرح فقاد يبلكان نخت سرح سي فقاد هو قانيم توم عادي يبلكان إذا حزب بيلهم دخلوا مليونات كفيلكا نعد خيم الصخات صبغت نعد ملاس بهوت كم ملاسون سجاي جن بتعمي ناي منسي تجراي بحفش أنا حزب تجراي نزي نسعود زجبر سدت توبايلو بقى كفن فنو يزجبع هناتو تجراوي نسعود خيدو في التحير كبني ناي سرح فقاد يبلو عرب كا سعود عرب كا ناي سرح فقاد زلو طريقة تعدي تقبلن تنبرن زي بسجرة دبعتي خما نستو السنة وا كتملسون كوي تقولوا سريحكم نبلما بزي حقاواتكم منبر فقاد زي بالكم ناي سرح فقاد زي بالكم بينكم كتملسوا هذا كل جزء موت الله أبتسع إذا كل موت جوبتاتنا يمنن جوبتات كال إن حليفكم كال أتعد كال موت يقاتمكم زي كحسب له يجبعتي جنا كومتات زحسب من سيت جراي توبا إلى خفن يزجبع سلازي كلكم أكتيفيست تجراي كلكم تتكنت محبراو ميديا كلكم هيمانتاويان تكالات كلكم ጋዜጠኛታት ተጋሩ كلكم ወነንት محبراو ميديا كمون ጉዳይ ደቂ አንስትዮ ትግራይ ጉዳይ መናእሰይ ትግራይ ቢሮ محبراو ርክብ ቢሮ ርክብ ህዝብን ትግራይ መራሒ ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ዝርከቡኩም ዘለዎ ኩሉ እዚ ተዋዲዱ ህይወት አላፍ መንእሰይ ትግራይ ወይ ከዓ መንእሰያት ኣሕዋትና كندحن تاريخ يصوعنا له بجاهم دحر نزم منسيات مسأنا يوم كين تعس هوت أحواتنا نمدحن كلنا نلعل حجيو تجزيه قال كيما زي مخنياتو زركبلو بوتان بزحو قصرن كجلص لكمي طعمي نختامنو يزصقم ما عليا زي بلو منسي اب استفالالي دق نستيو مسقولعتن بزح نغرات يخا او I don't know سلازي دمصن خنم نزم حواتنا ات اسر بيتات كارعي اب يمن اب رفت لعلي 5000 اب عدن استات 3000 اب سنع بيت مأسرتي جوازات زبهال استات 8000 اب سعاده بيت مأسرتي اندر جراوند لعل 2000
اب الجف لعل 4000 زبزحا كابزيون كادق نستيو اب الجهر زبحال غوبو لعل 300 اب غوبو راغو زبحال لعل 500 حسبو كمون اب بيت مأسرت سعودية إذا كلكم بالكم صنحو تأسر بيتاتن تقطرن ناي يمني اب سعودي خا نخين اب دايرن جزانن طقلالا لعلي 2500 تجارو منسيات اب جدة اكبابي لعل 10,000 منسي تግራይ بتقلالا دمر نايتهم اب صقم زودقو اب صلمات فتح زيركبو اسر بيت زساقوي زلو ወይ ከዓ ኣብ ዝርከቡ መንእሰያት ትግራይ لعل 35,300 منسي بزيحلو حسبو እዚ ዝኣክል መንእሰይ በቃ ولا ሓደ ዝዝክሮ የብሉ ኣነ ምስ መፀን በቃ ወላውን ተቢዕ ከምብቦ ኣይከኣልኩን ለሓረ በቃ ከምዚ ኣይል ሰይድለይ ሰብሲ ሒዝያ ስቅ ካብ ዝብል ኢለ ሳይጌርያ ብጣዕሚ ርእሰይ ከም ገለ ገይርኒ 35,000 ዝኣክል መንእሰይ በቃ حسبو حدا ختما زأكل من اسي تግራይሲ ኣብ እስር ቤት ይጮኑን ይብስብስን ህይወት ይحልፍን ኣሎ እዚ ክብራት ተኸታተልቲ ሊሎ ቲቪ እዚ ቁጽሪ ናይ ፍትሕ ሳኑ መንእሰያት ትግራይ ኣብቲ ቤት ማእሰርቲ ካብ ዝርከቡ ዝሰደዱለይ ቁጽሪ እዩ መብዛሕትኡ ሰብ ግን እዚ እስር ቤታት ክገልጾ ፀናሕኩ ብዙሕ ኣይፈልጦን استوسنو سبات اب سعوديا زلو طرح قصيرو لعل 12,000 زبل سبالو يغن كوم يكونن لعل 35,000 اتوم اب يمن زلو انتاي كتبليو بولو اتا سراح ابزيا كابزيا تجمر شاري لكم نزي حبريتازي ناب كله خباصح غبرو زخونه فتحخا كموصم كخلالو نزم لعل 35,000 كالوتون معاتي زي انا I don't know كم زي مصاني امبر كم زريئ زلخو ماليا زي بلو منسي سلازي هيوت احواتنا ندحن كلنا بحبار بمخان دمص احواتنا نخون نتطابق سبعو مسلات كالوت جبرت سناين ወይ ገበርት ሰናይ ትካላትን ድምጽና ነቃላሓለው በቃ ምዞም ተጣበቅት ሰማው መሰላት ቅርበት ዘለዎም ተጋሩ መሊአም ምስ ውድብ ሕብራት ሃገራት ምስ ገበርት ሰናይ ትካላት ስለዚ ካብ ዶክተር ቴድሮስ አድሓኖም ክሳብ ተስተሓተ ማልያ ዘይብሉ መንእሰይ ትግራይ ምዝ ትካላት ምስቲ እንደቅ ሰብ ክጣበቅ ዝኽእል ትካል ቅርበት ዘለዎ መሊ እዚኦም ኮይና በሓባር ድምጽና ክነስምዕ ይግባእ ማሕበራዊ ሚድያ ዝጥቀሙ ዓበይቲ ወነንት ማሕበራዊ ሚድያ አለው ጋዜጠኛታት አለው አክቲቪስታት አለው ፖለቲከኛታት አለው ስለዚ ከምዝታት ጌርና ህይወት ናይ ዝመንእሰይ እዚ ክነድሕኖ ይግባእ ልዕሊ 35,000 ማለት ብጣዕሚ ከም ታንተው ዝገለጽኩ ሓደ ዓቢ ከተማ ንበሎ ሎሚ ድሕሪ ብፍላይ ኣብዛ ግዜ እዚኣሲ ህይወት ናይ ሓደ ትግራዋይ ክትሓልፍ የብላን እዚ ኩሉ ትግራዋይ ኣብዛሃሎ ይሃሉ ህይወቱ ክድሕን ክትከል ኣለዋ ድምጽና ንኹኖ ድምጹ ሰዓት ንኹን ድምጽና ድምጾም ነስማዕ ኣሎም እዚ በቃቲ ናቶም ድምጽሲ እቲ ናይ ሩድኡና ድምጺ ንሱ ናብ ዓለም ናብ ክረዱ ዝኽእሉ ትካላት ገበርት ሰናይ ትካላት ናብኦም ነብጽሓሎም እዚ ዝመስል ናይሎም ማዓንተ ሓበሬታይ ክቡራት ተኸታተልቲ ሊሎ ቲቪ ኣብ ናይ ጽባሕ መደብና ክሳብ ንራኸብ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንሰሜን ትግራይ በሓፈሻ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ንኹሉ ከባቢ ኣብ ቀርና ኣፍሪቃ ዝርከብ ሕብረተሰብ ንኹሉ ህዝቢ ዓለም እውን ሰላም ይምነ ኣብ ናይ ጽባሕ መደብና ክሳብ ንራኸብ ሰላም